تخلي بحال اب سويدن يدمت بزي لنكن بكندا لا تسبق المرأي كالتر على هو تعميل قرن اي همزه عينت فقري بايزوي لقولنا انه من فقري من قمتش اكو سلام كرات هاتاتلتي خامنيهم خامنيهم انا دحاني እግዚአብሔር ይመስገን ብለልሁም ሰላም እግዚአብሔር ብዙሕትሩ ይሁንልኩም ንዛ ቻናል ሓድሽ ትኾንኩም ላይክ ሰብስክራይብ ናግበርኩም ቤተሰብ ሆኑ ቤተሰብ ሆኑ ደሞ ከምት ልሙድ ምትዋኹም አይፈለኒ እታ ቪዲዮ ክትጀምሩ አለሁም ላይክ ጀምሩዋ ክብራት ቤተሰብ ናፍኻሊ ሻር ንኽብለለይ ወይ ናፍኻሊ ንኽጽሕለይ ማለት ክብራት ቤተሰብ እና ናይ ድማ አንተ ሕዘይ ዝመጻኹ ወነት በዛዕባ ኣብዚ ሶሻል ሚዲያ ቃታል ደቁና ተባለ ሸር ዝበሃል ዘሎ የተሐቁ እንታይ እዩ ዝብል እሱ ይሕዘልኩም መጽለለኹ ማለት ኩራት ቤተሰብ ነትፈላለዩ ንአሁን ይስተምርኩም ዘሎ ቪዲዮታት ሕዘ መጽለኹ ካብአቶም ሓደ እሱ ማለት እዩ እቶቦ ማለት እዩ ንደቆቱ ናወሉ ፎቶ ናገሩ ናተንቆሎ ፎቶ ናገሩ ናለጥፍዎ ግን ካብ ሓቂ ዝረሓቀ እዩ እዚ ስትክክል አይሆነ አኔ ይኾንኩይ ኢሉ መልስ ከምዝሃበ እዩ ሕዘልኩም መጽያፍቲ ወለለኹም ለዓለሉ ማለት እዩ እንትጎነይ ዘሎ እንሱ አኔ አይኾንኩይ ናበል መልስ ዝህብ ዘሎ ማለት እዩ ኩራት ቤተሰብ እና ታይና ፖስት ንብል ታይና ልጥፍ ታይና ነሰራጭሲ ነስተውዕል ማለት እዩ استጋገ ሓበሬታ ላብሰብ ምብጻሕ ንሱኩ ቤተሰብ ለው ሕዋት ለው ዓርኽተ ለው እና ከምዚ ገይርኻ በህይወት ለለሰብሲ አታ ሞ በወንጀል ማለት አታል ደቁና ትጥፍ ለለኹም ሰባት ማለት እዩ ተጠንቀቁ ኩሉ ነገር አስተውዕልካ ይጽብቅ ማለት እዩ እና አኔ ኮንኩ ኢሉ መልሲ كما وعلكم سلام ديو انا تخلي بحال اب سويدن يدمت بزي لنكن بكندا دقاتما بتعمي حزن نتوم هتصانات منكسة سماي وارسوم نتوم سدرا بيت كاتنعاتي حبكم أنا لما عن تغزاربو دلي دلخو بزعباتي زقاتما قداي نعوم سيلوم سئلين سئلنا يدكين تتاكيمهم فلورس نمركاب خون خيل بزي قدس قوقي حابريتا بمحب نعاين سدراي بملو سدرا بيتي فتوتي أجاني قومنا كل سبب بزوح سبب دويل اللي نعاي وجهها فيديو سريح كاسي 5 قبر قليلني أنا بزوحنا فيديو قال مسرح كيلاتي بالليل خجون سبك حق زاني سانيو حجي أنا خبلو دلي دلهو تحابريتا شير غيرو مازلو سئلين سئلنا يدكينيو جيغا حابريتا يو أنا بيوتالغو دكاي بيوتالنا أملاخ مسجن نحنا في سويدن نعمت زي شير زبلو زلو جن بزح سبيعة قالوا ما نعو مردات أنا مفتار خزارة مثل معانتي بستخالوكم متن تم عقم زلوكم سبات تم ناي ميديا سبات نتحبريتا نزع نزارو بزلو حبريتا ناب كل الغبار صاحب مقبار في جوجل حبريتا ون ريبورت بمقبار كتتحبابورني محسن مالتي تانكيو كابزي أنا لعل بزح زبلي بالليل نتي خمسة معهم ويو كرات بيتسب رئيسو خمسة خوانا صندوقون بهيوت خمسة لو أيو لا حبرنا تصنح مالتيو بقولت بتعمي أشجار جزينا متحنا نينا خير دقيقنا من مخانو تأيو خيبنا لا تقابل بالخشار مال بزح تلوم يدلو مالتيو ناي تيراقق خاي منو تومينيو تأيو زي الخا شرنا يمال بتعمي نابزح أي مالتينا خمسة سماهم وينير مالتي نفتخل أي فيديو هالشغل قربكم كرات بسيف تاخل ايت فيديو مو خندي دس خمتل مالتيو كابزي بزح خمن النهار تسفى علن مالتيو بزح نجارينا النهار دحر شمنت عامت مالت قليل يهوني دحر شمنت عامت بتسفى بتعكستي
ተጸብዮም ናብዚ ምጽሖም ብጣዕሚ ደስ ዝብል እዩ ማለት እዩ 8 ዓመት ማስቀለል ይሆነ ብዙሕ ሰዓት ትሪኡ ኣለኹም ማለት እዩ ሽምባይ ብርሑቕ ይሆን ሃያ ይሆን ያ በቀረባ ኮይኖም ካስ ክንደይ እዩ ዘረአ ማለት እዩ ሚድያና በት ሚድያ ንሪኦም ለና ብዙሓት ነገር ኣሎ ማለት እዩ ኣብ ዝሓለፈ እኳ ተዘክሮም ፍቲ ዝሓለፈ ሰሙን ሓንቲ ሃፍትና ሳብ ስደት ኮይና ሰብ ዓዲ ኮይኑ ሰርፕራይዝ ክትገብሩ ኢላ ካሊእ ተዓርኪ ከም ዝሓዘ ዝነገራ ማለት እዩ ከምዚ እውን ኣሎ እናዚኦም ግን ደስ ዝብል ድሕሪ 8 ዓመት ሙሉ እንደይ ኣነ ብጣዕሚ እዩ ደስ ይልኒ ማለት እዩ እናስቲ እስተንኸብለኩም ናፍቲ ቪድዮ نعم نبرأ كالتر على هو تعميل قرن أي همزة عينة فقري بايزوي لغلنا إنه من فقري بزخز جزيس شو ما أنت تشانت عملت فقري وين خمسة نحن ترى خليت فلت بأكر منهم تعميل قرن نا كاوزي القر هو تملا أو كاو بالولسة وين كوصل لهم يمن لهم ستين دعي بايزوي تعميل دسينا أنا دم عندي بيست عركي نحاول دستام وانا دستا ذكري أو زي بأكل مجنى يرو علس سمعتي قطع صريخة دي دستش خميتري لها سمعته سو أنا أقول السنة يترخى لبتتري عملت بتعميات لتر لها بتعميات وكع لها بتعمل صفو دستش هذه إنها بتتيها أعطي ننزل له هذه توصل لها نعمل رحمة اللي زول هذه يردك هالي ورا أنا تركتها لبها خلي توقع لها هذه كيف حسها لا لم أنا أصلا في النيرة غير لو طوينا يتحط يعني የነጠላው ጉዞ ማብቂያ ለዘመንሽ ለዘመኔ ብቸኝነት ድል ሊነሳ ሊያገኝ ነው መቋጫውን ጣጣትሽን ያየሁት ጓጉቻለሁ ባሪሽ ልሆን ታገቢኛለሽ ወይ ታገቢኛለሽ ወይ ልዩ ኮኖ ላንቺም ለኔ የነጠላው ጉዞ ማብቂያ ለዘመንሽ ለዘመኔ ብቸኝነት ድል ሊነሳ በምን ገመትሽ እኮ ተደሰሳሳይ ነይ አይንሽን ጨፍኝ ሰርፕራይዝ አለሽ ጨፍኝ አይንሽ ጨፍኝ ነይ አይኔን ጨፍኝ የለ እንዴ ነይሽ ሰርፕራይዝ አለሽ ወልጄ ያልገዛልኝም መኪና ገዛውልሽ በለኝ በምን ገመትሽ እኮ ታዲያ ሰርፕራይዝ እኩል ለማድረግሽ ከሴቱ እኩል ሆንሽ በለኝ ግለጪ የት አለ መኪናው መኪና የት አለ ምንድን ነው ይሄ እኔ የሚከፈት ምናምን መኪና አይደለም ያልኩ እና ይኸው በዚህ በኩል መስተዋት አለው በዚህ በኩል ደግሞ ከፍት ነው ይሄ መኪና ለመሆን ራሱ እኮ ብዙ ነገር ይጎለዋል በር መክፈት የለም ምን የለም ገና ወጣ ከሴቱ በላይ ሳይሆን ከሴቱ በታች ነው ያደረገኝ በቃ እንደ አቅሜ ዝም ብለህ ክቡራት ቤተሰብ ከመይ ርኢኹሞ ኣነ ግን ታይዲ ሕቶ ዝመፀለይ ኩሉ ግዜ መስለክን መኪናና ጓል ኣንስተይቲ ደቂ ኣንስትዮ ስለምንታይ ኢና መኪና ንፈቱ ዝርዝር ኣነ እኳ ብዙሕ ይኾንኩ ግን አብዛኛው ኸረ ይኸለሁ ግን መኪና በጣም ይኸም ትፈትዋ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ኣብ መኪና ለለክን ጉጉት ከነገር ኣይኽእል ግን ምሽጥሩ ታዩ እንደይ ተረደኒ ምሽጥሩ ትፈልጦ ስትነገራን በተለይ መኪና ትፈትዋ ተሊሃን ማለት እዩ በእውነት ግደፋነ ነስኡን ከን ኣይተጨንቆም ወይ ለፍቅረኛ ከን ማለት እዩ መኪና ገዘለይ ገለገለ እናበልክን ኣይተጨንቆም ቤት ተወዳት ተሓጓስኩም እትዮም ሕዚ ማለት እዩ እና ዋንስስ ኣይትፈት ይድኸገለ ኸይትላኒ ዋ ተሃፍቲም ክገዝየ በተለይ ዩቲዩብ ልኸፍልኒ ማለት እዩ ብዙሕ ተኸፍልኒ መኪና ክገዝየ ብዩቲዩብ ሰሪሐ ማለት እዩ እና ኣይፈት ይደላል ክነር ኸገለ ኸይትላኒ ኣይፈት ዘይኾንኩሲ ምንም እንትን የብለይ ማለት እዩ እምበይ
ከተገኙ ዝፀልእ ሰብ የለይ ማለት እዩ ግን ከምዚ ጨንቕ ብልካ ግን ኣይኾነይ እና ክቡራት ቤተሰብ بخالق فيديوش كازمت سسناي نعهم باي باي سنة أنيات